والے، یہ ایف سی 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 والے۔ شرم کرو، شرم کرو۔ مئے ہوشاب ءِ گونڈوانی لواحقی کرا بھی شتگاں۔ ما گورنر ہاؤس ءِ دیما ہما معصوم چکانی کرا پورے روچے ما نشتگاں، ہم وتی گوادر ءِ مہلوک ءِ طرفا چی۔ پدا آ شپا ہوشابا بھی شتگاں، ہوشاب ءِ خاندان ءَ ہم اظہار ہمدردی کتا ہم۔ ما ہوشابا ہم شتگاں، کوئٹہ ءَ اے مظلومانی کرا ہم شتگاں۔ گوادر ءِ مہلوک اے ہوشاب ءِ خاندان ءِ ہمراہ ایں۔ مرچی کدے ہزارانی بلاہیں تعدادے ءَ وتی معصومانی چکانی خاطرا در اتکگاں۔ ما مطالبہ کنیں کہ اے بھی معصومیں چکانی قاتل بلوچستان ءِ سرزمین ءِ سرا پھانسی دیگ بہ باں۔ شمارا قبول ایں؟ اے ایف سی والا بلوچستان ءَ چہ کشگ بہ باں، شمارا قبول ایں؟ اے بارڈر تہا ایف سی بارڈر ءَ چہ بے دخل بہ بی، شمارا قبول ایں؟ ادے حکام، ادے مقتدر قوت، آ ہمے سمجھاں کہ ما نی دم برتگیں، ما شمارا چہ سوال کناں، شما دم برتگے؟ شما دھرنے ءَ تیار ئے؟ پدا چوک ءَ آیگا تیار ئے؟ گوادر پورٹ ءِ بند کنگا تیار ئے؟ گوادر ءِ رکشہ والایاں وتی گاڑیانی چیرا بیار۔ ادے مزدوراں وتی گاڑیانی چیرا شہید بکن۔ بلے آ گوادر شو، انی گوادر ءِ مردم لاوارث نیاں، گوادر ءِ نوجوان لاوارث نیاں، گوادر ءِ رکشہ والا لاوارث نیاں، گوادر ءِ ماہیگیر لاوارث نیاں، گوادر ءِ مزدور لاوارث نیاں۔ ما وتی بے عزتی ءِ بیرا ہم گریں، وتی رکشہ ءِ بیرا ہم گریں، وتی مظلومانی بیرا ہم گریں، وتی یک یک ٹپی ءِ بیرا گریں اور ثابت کنیں کہ گوادر غیرت مندیں مردمانی ملکے۔ ما گوادر ءِ نوجواناں